السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي مهرباني دوستو جي سر مهرباني ڪر همت ڪر بس الله مالڪ ڪندو هاڻي سائين توهان جي ٻڌي ٿو اپيل انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو شڪارپور ويم اتي به گامون نه مليو مان کي چيم ڪراچي آ ان جي ڀاء ته ٻڌايو هاڻي هتي ته وري ڏسين سچل سچل ڪالوني سچل ڪالوني آهي ته هيء هتي ئي هن کان پڇان ڳولني ڳولني السلام عليڪم دا هي ڇا ٿو ڪري سائين السلام عليڪم ٻوڙو ڇا ڀلا هاڻي ٻوڙو آ خوش آهين ها، خوش آهين خوش ها خوش خوش تون خوش آ اهو ڳالهه ٻڌ گامون ڪاٿي آ گامون مامو اهو ڳوٺ آ اڃا آيو ئي ناهي اڙي مامو نه بابا گامون گامون ها گامون گامون گانو مان ڳائيندو آهيان گانا وڃ ممتاز مولائي کان پڇ نه گانا مون کان ٿو ٻڌين گانا ٻوڙي سان ڦاسي وياسي او با گامون ناهي گامون جيڪو ٽي وي ۾ ڊراما ڊراما ڀريندو آ ڊراما گامون ٽي وي. ها ها نانو پر سال گذاريو هاڻي آيو آهين ڇو ڪم ئي ڇا انهي ۾. الله سائين هن کي پيدا ڇو ڪيو هي جو ڪيو هوس ته ايڏو ٽائيم ڇو هن کي راهيو ٿي يار او با گامون گامون چوان ٿو گامون ها هي هٿ ڇو ٿو ڏي پيو آواز ته ڪون ٿو اچي پيو هٿ پري ڪر نه بس گامون ڪاٿي رهندو آ اڇا مان سمجهي ويم سامهون منهنجو گهر آ پوء مان بيٺو آهيان ته ڇا آهي سامهون سامهون. اڙي بابا گامون چوان ٿو ري گامون ڪر پيا. ڇا ٿو چئين تيز ٿو نه تيز. ابوڙي مري وياسي او سرتي مون نڪتل ٻارن جا کيڏڻا مان چوان ٿو گامون ڪاٿي رهندو آ. ڊرامو مان ڏسندو ئي نه آهيان اڄڪلهه اهي ڊراما اچن ڪٿي ٿا رڳو بندوقون ٿا شڪل به ڏيکارين. ڊرامي ڏسڻ واري ٿي. اڙي بابا هيڏي تڪ ته سهي هيڏي تڪ ته سهي ٿورو ٻوٿ هتي جل وچ تي جل ڪهڙي پاسي ڏو آواز ايندي گامون ڪاٿي آ گامون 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 اڙي هيئن چئو نه گامون هاڻي ٻڌ يار گامون ماهي ڪهڙي خبر تنهنجي ٻه ڪنيڪشن آ ڀاء اٿئي ڇا مائٽ نه آهي ائين پڇان ٿو ڪاٿي آ گامون ري اوء سامهون سامهون گهر اٿئي سامهون ان جو هي ڀر وارو هي ڀر وارو. ها ها ها. مهرباني سائين مهرباني مهرباني سائين. هي معنيٰ هيئن ڳالهائجي تڏهن. اهو. ٻوڙي يار ٻڌايو ته هي گهر. ها هي ٻڌايان يار. الائي ٻوڙي ماڻهو سان مٿو ويو گهڻو اسان به پريشان ٿي ويا آهيون. سائين السلام عليڪم. واهه ڪاڏانهن ٿو اچين ڪاڏانهن ٿو وڃين وعليڪم السلام. سائين ڏيو خبر ڪنهن جو در پيا کڙڪايو. ابا هي هي هن گهر واري جو توهان ڪير سائين. سائين مان به هتي رهندو آهيان پاڙي ۾. اچا هتان جا اهو. ها ها. ته بس پوء ڇا جي لاء کڙڪايو. هي دراصل ڳالهه اها آهي ته مون کي هڪڙو همراهه جي هڪڙي جو ڪا پتو پڇڻو هو. الائي ڪهڙي جي. سائين اهو هڪڙي همراهه جي تلاش ۾ آهيان. الائي ڪهڙي همراهه جي. سائين اهو گامون ناهي. ناهي. بابا آهي آصف پوڙو. سائين هڪڙي ڳالهه ڪيو نه يا آصف پوڙي جي ڳالهه ڪيو يا گامون جي ڳالهه. بابا ڏس نه آصف پوڙو جو نالو آ گامون معنيٰ اهي مشهور آ مڙئي اهي ڊراما واما ٺاهيندا آ نه. اڇا مشهور آ. ها اهو ان جو توهان مان کي پتو ٻڌايو. ڇو سائين توهان جي گهر جي گهنٽي وڄائي ڀڄي ويا ڇا. سائين هاڻي ڏس نه پنهنجو ذاتي ڪم آ نه توهان ها ان ۾ پنهنجو پرسنل ڪم آ توهان. پرسنل ڪم ڇا شناختي ڪارڊ ٺاراهڻو اٿو ان کان. سائين توهان کي خبر آهي نه با ڪاٿي رهندو آ. سائين توهان هڪڙي ڳالهه ته ڪيو نه. جي با. سائين توهان هڪڙي ڳالهه تي ته بيهو نه. ڪهڙي تي سائين بيهان؟ توهان ٿا پڇو ٻن ماڻهن جو آصف پهوڙ به گامون به. سائين دراصل توهان سمجهو نه ٿا آصف پهوڙ ئي گامون آ گامون ئي آصف پهوڙ آ. اڇا. ها اهو ٻڌايو ته ڪاٿي آ. گامون سائين ڪهڙو؟ هڪ ته هن هتي دماغ خراب ڪيو بابا گاف گڏهه سان گامون. اڇا ها گاف الف گا ميم آ پيشان مون گامون گامون ٺيڪ آ ٻيو ٿيو آصف پهوڙ ها ٻه ماڻهو بابا ٻئي هڪڙو ئي نالو آ معنيٰ هڪڙو ئي ماڻهو هڪڙو آ نالا ٻه اٿس متان ٽي نالا هجنس نه اٿس اهي ٻه اٿس تان بس اهو ٻڌايو ته ڪاٿي رهي ٿو يار اڇا صبح گهڙي ڳوليو آ هو هو جيڪو جزوي گنجو به آهي ٿورو. ها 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 اهو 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 اهو. شڪارپور جو آ. او اهو شڪارپور جو شڪارپور جو ها ائين هاڻي ٿورو سنڌي پٽي تي اچو نه سائين. توهان به شڪارپور کان آيا. ها. اتو کان ڪڍ آيا هوس. ابا ڙي ڪڍ ڇو ايندو مان ڪهڙو منهنجي چوري ڪري ويو آ. اتي نه مليو ڇا؟ اتي نه مليو هيو مون کان جيڪو آ اڳي نڪري آيو هيڏي ٻه ڏينهن. اڇا توهان کان اڳ ۾ ڀڄي آيو هتي. بابا ڪهڙو ڌاڙيل آ ته ڀڄي ايندو يار هيڏي. توهان ڀلا ريس رکي ڇا ڀڄڻ جي. ته جيڪو پهريان پهچي ڪراچي. هو هتي رهندو آ هن جي هتي جڳهه آهي. اڇا. اتون پنهنجي جيڪو آ گهر کان هاڻي هيڏي آيو آ پنهنجي جڳهه تي هتي رهندو مان وري ان جي ڪڍ آيو آن. منهنجو ان ۾ ڪم آ. ڇو ڪڍ پيا آهيو غريب ماڻهوء جي سائين. ڪڍ نه آيانس پيو ادا. مگر هيستائين ڪڍ آيا هوس. مطلب ڪڍ چوڻ جو مطلب اهو آ ته منهنجو ان ۾ ڪم هيو مان ان جي پويان پويان هتي آيو آهيان ملڻ. معنيٰ ان جي پويان پويان آيو پوليس ۾ آيو ڇا. الله ڙي وري ياد هڪ هتي هو هي به اوڙو ئي بابا هيڏي ڏسو سائين ڳالهه ٻڌو نه ٿوري مسئلو سمجهڻ ڇا آهي؟ سمجهڻ جي ڪوشش ڪيو. ها ٻڌايو. ان ۾ منهنجو آ ڪم. اڇا. مان ان جي گهر ويم واهه شڪار. جو ڪلام ياد ڏيارائي ڇڏيو ماسٽر چندر جو ڪلام آ نه هڪڙو سائين منهنجو تو ۾ آهي هڪ ڪم ڍولڻ ڪم ٻيو ته ڪوئي ناهي رڳو لاهي منهنجو اچي غم ڍولڻ. پورو ٿي ويو؟ ماسٽر چندر سائين. ها ها پورو ٿي ويو نه. سرڳواسي وڏو ڪمال جو واهه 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 سائين باقاعدي سائين پئسا نه آهن ته گهوريا. او ادا ڪلامن کي ڇڏ ڪلامن کي پوء ٻڌجانء ڪڏهن ويهائي مان کي ٻڌائجانء تون منهنجو هڪڙو عرض ٻڌ نه سائين. ڪهڙو؟ ته انهي ۾ منهنجو هيو ڪم. اڇا. ان ڏينهن دراصل منهنجا پئسا. اڇا. شڪارپور هن ڏنو هو مون کي ٽيم. اڇا. پوء مان وري ان ٽيم تي اتي ويم ته هو مون کان ٻه ڏينهن اڳي نڪري آيو هو. نڪري آيو. ته مان کي ان جي ڀاء چيو ويو ٿي ڪراچي. اڇا. هاڻي مان آيو آهيان هتي بابا ڀاڙا ڪرايا ڪري غريب ماڻهو مون کي رلائي ٿو پئسن لاء تان مهرباني ڪري ان جي ايڊريس ٻڌايو. اڇا. جي ها. ان جو ڀلا فون نمبر ڪونهيو ڇا؟ نٿو کڻي فون نمبر بند ڪري ڇڏيو اٿئي. فون نه کڻندو آ واقعي. ها نه. مصروف ماڻهو آ. هونئن ئي نه کڻندو آ ٻين جي نه سائين. توهان کي سائين ڪنهن چيو ته اهو هتي رهندو آ؟ ان جي ڀاء ٻڌايو. ته ڪراچيء ۾ رهندو. ڪراچي ۾ سچل ۾ رهي ٿو. پوء هتان پڇائيندا پڇائيندا. پڇائيندا پڇائيندا آياسي. اڳ ۾ هڪڙي اهڙي ماڻهو سان جيڪا منهن ماري ڪئي آ جو اتان ئي منهنجو اڌ دماغ آئوٽ ٿي ويو آ. هاڻي ٿورو بچو آ توهان ٿورو رحم ڪيو ٻڌايو ڪاٿي آ. سائين اهو پهريان هتي رهندو هيو هاڻي ته لڏي ويو آ هتان جوهر ۾ رهندو آ. هتي ناهي؟ نه پهريان هتي رهندو هيو ڀت ڀت سان گڏ هئي اسان جي. پوء هتي مان توهان کي جڏهن پهريون پڇا ڪيم توهان اڳ ۾ نه پيا ٻڌايو ته هتي ناهي ڀاء. پهريان توهان هڪڙي ڳالهه تي بيهو نه پيا نه توهان چئو پيا ته گامون به آصف به. بابا ته گامون آصف هڪڙي ئي ڳالهه آهي نه هڪڙو ماڻهو آهي نه يار ڇو ڀلا تون سمجهين ڇو نٿو تون ڇو ڇتو ڪيو اٿي هاڻي ٿو چوين ته ڀئي مان کي خبر ناهي اهو هتان جيڪي لڏي ويو آهي فلاڻا. لڏي ويو آهي جوهر ۾ الائي ڪاٿي ويٺو. ماڻهو الائي ڇا يار هو هتي هڪڙو چريو ويٺو آهي ٻوڙو هيڏانهن ڳالهاء هيڏانهن ڳالهاء تڏهن وڃي سمجهيو اٿئي تون وري جيڪو آيو آهين ته ڀئي هيئن آهي فلاڻا ٽيرا يار. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.